6 هاي صاحبة الباص مرة هي. ثواني عزيزي، برا ئێمە خەتە حیزامێ ئەم 73 سەیارەنێ خودێ وەکیلێ ئەم بدوو هەف دکەون حەوادسێک وە چێت بن نەتیجا سرعەتێ وێک خوازل پێشیا ئێدی خێش بۆم ڕازن ڕاکبکیش خوارێ. يعني خط جا يعني تتمشي ده بدو هفدني. بعدين جبو مثلا شهيدة مالا بركات عز مال بركاتم بيش شهيدة مهني. هك بيش بو شهيدة بيش شهيدة مهني. ما دعوة خطا نكر متشوخ سيارة خطي كري. بعدين جبو مازوطي. جبو مازوطي برقة بيد 12 لتراتيخ سيارة وبيبقري بيش تيراويت كي. مازوطا مدخن بكيد خوي دخن. ددزن مازوطا ما ددزن. ما تشو ما تشقا دعو كرجيك نما منشو دبهر نشغلن. قيمة وني نشغلن. شلون نشغلن؟ 12 لتر مازوت سيارة ساعة 6 صباح يا حشتي ايفاري ناسكني. موقف جمرتنا. موقفها ما برنا في زبالة. سيارة الورنا ركاب ناين ور أصلا. أم قش دوار دقرن. روجه سيه لتر مازوت ام خرج كن 12 لتر ديمه نيفي جارا ام جنيرو بيف ناشغلن مازوت تنه. ام مازوت اب 12 لتر دا دقرن. ب الله وكيل روكا ريا كنا ازبي از 20 لتر مازوت دا دقرم. زيادة غيري نوت لتريوا. نوت لتريوا قرك ام نبن أصلا. يعني من المتكن. وبعدين سيارة دبي ما عزيز بالباتا شهيدة شهيدة قشة هني. برا في استغلالي نكن. ام قش شهيدة ما قشة هني. رحمة خديل شهيدة قشة بي. برا خلق بناوي شهيدة استغلال نكن. والله كا كيجا مال شهيدة ويتنا. أه وساعتها وخش. وهم قبول ناكن. قيمة من ناي سيارة داك في سرختي.